زرزرا زينا اب ايرترا ناي سراح مبصح زكايد زلو ጉጅለ ልኡኽ ማሕበር መምህራን ሱዳን ብ19 ለካቲት ኣብ ወደባዊት ከተማ ባፅዕ ምስ ተፈላለዩ ሓለፍቲ ምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ርክባት ኣካይዱ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ አገልግሎት ናይቲ ዞባ አቶ ተስፋይ ተክለ ምስቲ ጉጅለ ልኡኽ ኣብ ዝገበሮ ርክብ ዑደት ጉጅለ ልኡኽ ማሕበር መምህራን ሱዳን ምርኣያ ናይቲ ኣብ ዝተፈላለየ መዳያት እናሓየለ ዝመፅእ ዘሎ ዝምድና ኣሕዋት ህዝብታት ኤርትራን ሱዳን ከም ዝኾነ ገሊጹ حلاف جنفر منيسر تمرتي آتو رشيد محمد عثمان بقدو نخونتا تمرت قدمن دحر الناصنت أب زبا سمينا وقيح بحري زملكات مبرهي دحر مهاب مبزاح قجل الأخ محبر ممهران سودان من وقت مكرو زلو أبركتو بغليلو كم زي كمت حبيرو أبو مبر فدرشين سرحتنيتات صلاة تمرت السودان السيد عباس محمد بقدو كنتا تاقل قلو تمرت بإرتران رؤي لوتي ممزقابو نسعرن تقداسنة منكستي إرترا زوقل لح مقانو تقيسو مسرح تمرتنا عبيت بزيحوان زلو درجة أدنيغو دحرت ركبات السيد عباس محمد نيرينا بزهبو حبريتا بإرتراز قبرو زلو ناي سرح مبزاح تمكرون حساباتن بملوات أمانغو هاقراوي كونفدريشن سرحتنيات إرتران محبر موياوين سودانن زلو زمدنا نمعزاز زعلما خمزخونا أبريهم حلفو دباو قدات هاكوسي أتو حمد إبراهيم دما زمدنا موياو محبرات إرتران سودانن دلول سرت كم زلو بمتكاس تعودت انتقبار ناي تاقديمو سبزحو سماعات زحقز مخانو حبيروم السودان وجل الأخ أو دباويت كتما باطع أب زين حلو كلب ممهران نايتا كتما تاريخوين مساجد سحابان حمال أنصارن كمون باقات أمز زخر سرحيت فنكل استقالوه تنكساس إلى مري تعذيبو وجل الأخ محبر ممهران سودان بعصر شمون تلكاتي تابسمرا مسحلفتي هاقراو كونفدريشن سرحتنياتاتن محبر ممهران إيرتران تمساسر ركبات مكيادو يفلت بعصر شوعة لكاتيت من قد تسنين اب إرترا زاتو قجل الأخ محبر ممران سودان ابتها كوسيز مزع 23 لكاتيت زكانعو اهقراو سيمبوزيوم موياوي محبرات افريكان مبل 30 شمونتن اخيبا ماكلاي بايتو ودب حدنت موياوي محبرات افريكان كساتف مخانو تفليت الله كولج سنفلتت عنا أسمرا زودبو أب ممعبال عقمي مصنعتها مرمر زتكرا عود مصنعتي تزازيمهم تساتفتي نايزي بعصرت تشعتن عسران لكاتي استعانة عود مصنعتي أب زقربو أجنداتات مصنعتها مرمر تمركزهم عقمي زت الدحر مكاد سنفلتتهوي مصنعتي مرمر نمحيال زملكتهم أكلات مدقافهم كعبيو مصنعتهوي مرمر زغلغلو مسارحيتات قبو صقانا زقبرو لهم عقم سب نمعبال بعتب كسرحلو زبلون كالوت رئيتاتن لبواتاتن عريبهم دحري مززام نايتي عودة مصنعتي تساتفتي كولج سنفلتت عنا أسمرا أب بيت فتن أوز سلاسلهم أب تعنو مدايزة تكورو مصنعتها ومرمرات أب استعزبلو بكيلاتات مبرهن مجلس انتوهيبوام مصنعتها ومرمرن بدنفع أب كلن لعلوت تكالات تمرتي بزلحية لك سرحلو مدبتت حيزو كمزلو كاب كوميشن لعلوت تكالات تمرتي سرخ بحبريتا يملكت أبز أوانزي مس مشارختي بموهد أب بحريون محبرون سنفلتات تكنولوجي قانقاه بهلي سنة باب حرشات عنا كمون نقدن سنة طبعا نزكايدو مصنعتها ومرمر نمدقف زعلم معكن مرمراو مصنعتي إيرتران مسراس توقصتات توسيدو كمزلو يفلت من محدار زوبا سمينا وقيح بحري تنبل زخر براوي يبيلو سرحت فنكل مدماغ نستساتفت قجل بحل السودان هي ابات ابركيتو ابتي ابو تيل ريسي بعد استخايد سنة سرعات ابو مبر بايتو زوبا سمينا وقيح بحري اتو ابراهيم علي شيخ باسم محداري زوبا ويزرو تقرد دول دقرقيس ابز اسمعو قال نتاريخاونت نايتي امونغو حزبتات إيرتران سودانن زلو دلدل حونتها وزمدنا بمتكاس اتا قجل بحل بزغربتو تحستو نتسنبل مدماغا مسقانا غريبو نتا سوداناويت قجل وكيلو قال زسمع بوغنو سلتستقبر لهم انقدوتن مدباتهم كقربو استخفت لهم عدلن بمقاس نتنا معبلن عمقن زمت زلو زمدناتات المدنفع كم سرح الرقاقيزو أما وداتا نتا قجل بسم حدار زبا سمينا وقيح بحري هياب تبركت الله
ተማሃሮ ኣብ ትምህርቶም ጉድሳትን ተወዳደርትን ኾኑ ተራ ወለዲ ኣማሓደርቲ ከባብን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ክብክብል ብ15 ለካቲት ኣብ ከተማ ሰንዓፈ ኣብ ዝተኻየደ ርእሰ መምሃራንን ሱፐርቫይዘራትን ዝተሳተፈው ኣኼባ መዘኻኸሪ ቀሪቦም ኣብቲ ንኡስ ዞባ ዜጋታት ምዕሩይ ናይ ትምህርቲ ዕድላት ዝረኽብሉ ባይታ ንምጥጣሕ ብዝተኻየደ ጻዕሪ ኣብ ዝበዝሐ ምምሕዳራት ከባቢ ትካላት ትምህርቲ ከም እተዋደደ ዝሓበረ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ኣቶ በየነ ተስፋይ ነበርቲ ንዝተዋደደሎም ትካላት ትምህርቲ ከምቲ ዝድለ ክጥቀምሉ ወለዲ ድማ ንደቆም ብግቡእ ክከታተሉ ብምዝኽኻር ንዕውት ስራሕ ወድ ጻዕሪ ክካየድ ተላብዮም ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ደቡብ ኣቶ ህብቲ ዝኪዳነ ብወገኑ ተሳታፍነት ተማሃሮ ንኽብርኽን መስርሕ መምሃርን ምስትምሃርን ንኽዕወትን ኣብ መንጎ ኣብያተ ትምህርትን ወለድን ጥቡቕ ምውህሃድ ክህሉ ብምልባው ነበርቲ ንኡስ ዞባ ሰንዓፈ ንመምሃራን ንምሕጋዝ ዝወስዶ ዘሎ ተበግሶ ኣብ ዕብየት ትምህርቲ ልዑል ኣስተዋፅኦ ስለ ዘለዎ ብዝለዓለ ክቕፅል ፀዊዖም ትምህርቲ መሰረት ኩሉ ምዕባለን ለውጥን ከም ዝኾነ ዝሓበረ ኣማሓዳርን ዞባ ሰንዓፈ ኣቶ ህዝቅያስ ውህበት ድማ ኩሉ ኣካል ሕብረተሰብ ብፍላይ ከዓ ወለዲ ኣብያተ ትምህርትን ምምሕዳራት ከባብን ንዕብየት ትምህርቲ ዝከኣሎም ክፅዕሩን ከበርክቱን ብምልባው ርእሰ መምሃራን ኣብ ኣብያተ ትምህርቲ ዝረኣዩ ፀገማት ንምፍታሕ ምስ ኣማሓደርቲ ከባቢ ጥቡቕ ዝምድና ከማዕብሉ ከም ዝግባእ ኣስሚሩሎም ተሳተፍቲ ብወገኖም መባእታ ቤት ትምህርቲ ናጽነት መስርሕ ህንፃ ክቀላጠፍ ቀጽሪ ዘይብለን ኣብያተ ትምህርቲ ክስራሓለን ተማሃሮ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ስፖርታዊ ንጥፈታት ከዘውትሩ ክድፋኣሉ ኣማሓደርቲ ምምሕዳራት ከባቢ ድማ ህዝቢ ኣብ ምጥፋእ ማይምነት ተሳታፍነቱ ንኽዕዝዝ ኣበርቲዖም ክሰርሑ ዝብሉን ካልኦት ርእይቶታትን ልባዋታትን ኣቕሪቦም ኣብ ንኡስ ዞባ ሰንዓፈ 27 ናይ መባእታ 10 ናይ ማእከላይ 4 ድማ ናይ ካልኣይ ደረጃ ኣብያተ ትምህርቲ ኣለዋ تمال 19 لكاتيت ኣብ ዝተኻየደ ረብዓይ መድረኽ ናይቲ ብላትሮፒካላ ኣሞጋ ቦንጎ ዝፍለጥ ዙር ጋቦን 2015 ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ስፎም ዕባ ማርያም ሻምናይ ክወፅእ እንከሎ ኤርትራዊ ተቐዳዳማይ ጀርመናዊት ክለብ ባይክ ኣይድ መክሰብ ድበሳይ ድማ ሳልሲ ተርታ ከም ዝሓዘ ወግዓዊ መርበብ ሓበሬታ ናይቲ ውድድር ኣፍሊጡ ነዚ ካብ አንጆለ ክሳብ ላምባረኒ 133 ኪሎ ሜትር ዝሸፈነ ሓያል ውድድር ተቐዳዳማይ ክለብ ስካይ ዳይቭ ዱባይ ኢጣልያዊ አንድሪያ ፓሊኒ ብ3 ሰዓት 12 ደቂቕን ሓደ ካልኢትን ክዕወተሉ እንከሎ ተቐዳዳማይ ክለብ ዩሮፕ ካር ፈረንሳዊ ዮሃን ጄኔ ካልኣይ መክሰብ ድበሳይ ድማ ሳልሳይ ምዃን ኣብ ፖዲየም ደይቦም ዛጊ ተኻይዱ ዘሎ 4 መድረኻት ናይዚ ኣፍሪቃዊ ውድድር ቱር ዲ ፍራንስ ተባሂሉ ዝፅዋዕ ናይ 2.1 ደረጃ ዘሎ ዙር ጋቦን ብድምር ግዜ ተቐዳዳማይ ክለብ ስካይ ዳይቭ ዱባይ ቱኒዝያዊ ራፋ ቺቲዊ ብ11 ሰዓት 12 ደቂቕን 51 ካልኢትን መሪሕነት ክሕዝ እንከሎ ፈረንሳዊ ኣባል ክለብ ዩሮፕ ካር ጆቫኒ በርናንዶ ብ2 ደቂቕን 24 ካልኢትን ድሒሩ ካልኣይ ኣልጀራዊ ዓብደልቃድር ቡልሙኽታር ድማ ብ11 ሰዓት 15 ደቂቕን 44 ካልኢትን ሳልሳይ ኮይኖም ውድድሮም ይቕፅሉ ኣለዉ ب18 لكاتيت ኣብ ዝተኻየደ ሳልሳይ መድረኽ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ሜሮን ተሾመ 7ይ ደረጃ ክሕዝ እንከሎ ተቐዳዳማይ ጀርመናዊት ክለብ ባይክ ኤድ መክሰብ ድበሳይ 10ይ መውፅኡ ይፍለጥ ኣብዚ 157 ኪሎ ሜትር ዝሸፈነ መድረኽ ሜሮን መክሰብን ካብ ተዓወቲ ናይቲ መድረኽ እንግሊዛዊ ዳንኤል ማክላይ ብ7 ካልኢት ድሒሮም እዮም ነቲ ደረጃ ክሕዙ ክኢሎም ብዘይካዚ ብ17 ለካቲት ኣብ ዝተኻየደ 170 ኪሎ ሜትር ዝሸፈነ ካልኣይ መድረኽ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ተስፎም ዕቋ ማርያም ሳልሳይ ብምውፃእ ምስ ተሸለምቲ ናይቲ መድረኽ ናብ ፖዲየም ክዲብ እንከሎ ተቐዳዳማይ ክለብ ባይክ ኤድ ኤርትራዊ ሜሮን ኣማኒኤል ድማ 4ይ ደረጃ ከም ዝሓዘ ይዝከር ዙር ጋቦን 2015 ኣብ 8 መድረኻት 965.75 ኪሎ ሜትር ዝሽፍን ኮይኑ 8.75 ኪሎ ሜትር ካብኡ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር እዩ ሲዑ ዝቐርብ ኣህግራዊ ዜናታት